ارتش سپری با اعتماد دولت دانسته می شود. خوشبختانه جمهوری تاجیکستان در زمان صاحب استقلالی ارتش خود را تشکیل نمود. سلام عرض میکنیم به یکایک شما بینندگان عزیز، ذکی و هوشمند تلویزیون بهارستان. این برنامه اینتلکت است و تصمیم گرفتیم که در این برنامه کورسانتان دانشکده حربی وزارت مدافع جمهوری تاجیکستان اشتراک کنند. باید یادآور شد که این برنامه بر روز ارتش ملی بخشیده می شود. بینندگان عزیز، شما برنامه اینتلکت را از دانشکده حربی وزارت مدافع جمهوری تاجیکستان تماشا کرده استادید. مرحمت خود را معرفی کنید. من کورسانت کورس چهارم فاکولته هواپیمای حربی دانشکده حربی وزارت مدافع جمهوری تاجیکستان توحید رجب علیزاده می باشم. آفرین. یعنی شما امسال ختم کننده هستید. بعد از ختم دانشکده چی مقصد دارید شما؟ من بعد از ختم دانشکده حربی نیت دارم که به صف قوای مسلح جمهوری تاجیکستان خدمت خود را ادامه دادم، بهر یکپارچگی وطن عزیز خویش صافدلانه و ثباتکارانه خدمت نمایم. آفرین برای جسارت. میخواستیم اکنون و شما 10 سوالی که پیشنهاد می شود در برنامه اینتلکت به شما ارائه کنیم. فکر میکنیم که از جریان برنامه اینتلکت شما آگاه هستید. بله از جریان آگاه هستیم و حاضر هستیم که با سوالای پیشنهاد شده و طرز چابکانه و چالاکانه جواب گردانیم. آفرین، تشکر زیاد. سوالها دایره آموزش شما را فرا میگیرد و بخشیده می شود این برنامه بر روز ارتش ملی. پس توجه کنید. سوال یکم: قوه‌های مسلح جمهوری تاجیکستان کی تأسیس یافته است؟ با همه ما معلوم است که بعد از پوش خوردن اتحاد شورای سوسیالیستی هر یک دولت ها پراکنده گشته و پس آن هر یک دولت صاحب استقلال گشته است و قوای مسلح ما باشد 23 فوریه سال 1993 تأسیس یافته است. شما باوری دارید و میدونید این سنه برای ملت تاجیک بسیار هم سنه مقدس است که در زمان صاحب استقلالی ما توانستیم که قوه‌های مسلح خود را تأسیس داده باشیم. تشکر. و سوال دیگر: قشون‌های قوه‌های مسلح جمهوری تاجیکستان را نام بر کنید. قشون‌های قوای مسلح جمهوری تاجیکستان اساساً از 3 قشون عبارت است. یکی قشون‌های خشکیگرد قوای مسلح جمهوری تاجیکستان و دیگر قشون‌های زود عمل قوای مسلح جمهوری تاجیکستان و قشون‌های دیگری که ما این حال در آن تحصیل داریم قوه‌های حربی هوایی و مدافع ضد هوایی قوای مسلح جمهوری تاجیکستان میباشد. سلامت باشید. اکنون وقت مناسب است که وابسته به قشونی که شما در آن تحصیل کرده استاد کمی معلومات میدادید. قوه‌های حربی هوایی و مدافع ضد هوایی یکی از قوه‌های زود عمل و زود حرکت قوای مسلح بوده برای یاردم دادن قشون‌های خشکیگرد در میدان‌های عملیات‌های جنگی و برای یاردم دادن با واسطه راه‌های هوایی به قشون‌های خشکیگرد کشاندن دسانت‌های هوایی برده در میدان‌های عملیات‌های جنگی پرتافتن دسانت‌های هوایی، اینچنین با راه‌های هوایی کشاندن بارها و اینچنین با راه تحلیه بیماران مقرر گشته است. سلامت باشید. میگذاریم به سوالی سیوم: اهمیت چرخبال جنگی و خصوصیت آن را شما میخواستیم به ما بگویید. چرخبال جنگی که ما در آن پروازها را جنگی را انجام میدهیم اساساً برای کشاندن دسانتان و میدان‌های عملیات‌های جنگی برده پرتافتن دسانت‌های عملیات‌های جنگی مقرر شده است. این چنین همچون یراق از آن و آتش‌نشانی در عملیات‌های جنگی با واسطه راه‌های هوایی از آن استفاده می‌بریم. سلامت باشید. میگذاریم به سوال چهارم. فکر میکنم که این سوال به شما دشوار نیست و توجه کنید. رتبه‌های حربی را پای هم نام بر کنید. رتبه حربی اولا از اولین رتبه حربی که ما سزاوار به آن می‌گردیم رتبه حربی لیتنانتی میباشد و بعد از آن در مدت یک چند خدمت به لیتنانت کلان میسر میگردد و بعد از آن به رتبه حربی نوبتی کاپیتان، بعد از آن رتبه حربی مایور، بعد از آن رتبه حربی پادپالکونیکی و سپس پالکونیکی و مرتبه رتبه عالی حربی گنرال، گنرال مایور، گنرال لیتنانت، گنرال پالکونیک و گنرال ارتش میباشد. سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان دارای کدام رتبه حربی است؟ بله، به همه ما معلوم است که سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان ما گنرال ارتش میباشد. برای به دست آوردن این رتبه ها، برای با باوری دولت و حکومت در آمدن شما باید کدام کارها رو انجام دهید؟
پیوسته باید صافدلانه و صادقانه پیهم به مملکت عزیز و دولت خود خدمت نموده و کوشش می‌کنیم که هرچی بیشتر برای باز هم پیشرفت و شکوفا شدن دولت عزیز خویش خدمت نموده و بر رتبه‌های عالی حربی سزاوار گردیم. ما نیز امید میکنیم که شما با دانش، فهمیش، هویت ملی، پاس داشتن ارزش‌های ملی در ساحه فعالیت پرثمر میکنید و زینه به زینه این رتبه ها رو صاحب میگردید. و سوالی پنجم رو به شما پیشنهاد میکنم. قسم‌های اساسی افت رو نامبر کنید. قسم‌های اساسی افت ما در اینجا پیوسته با زبان‌های روسی درس می‌آموزیم و با زبان تاجیکی نامبر کردن آن. افت عبارت است از مگزین و عبارت از بالو پوش میل با قوطی و سردهنده آن، تکچوب میل، قنداق و پرشنی گازی آن. قسم‌های اساسی زیرین، قسم‌های پورا جدا کردن، قسم‌های ناپورا جدا می‌شوند. درست است. و سوال دیگر رو به شما پیشنهاد میکنم. نشانگیری چیست و کدام حرکت ها رو در بر میگیرد؟ نشانگیری وابسته از یرق آتشانی استفاده برنده آن تقسیم می شود و با یرق آتشانی تپانچه مکر دوری نشانگیری تا 50 متر و میلتیق مرگنی دراگون رو اگر به حساب گیریم، دو نمود نشانگیری با نشان سریسینگی و سری دارد که آن تا دوری 1500 متر نشانگیری رو انجام داده می شود با نشانگیری که اپتیکی. درست. یعنی هر یک یرق اصلیه دارای خصوصیت خاصی نشانگیری است. همین گونه؟ هر یک یرق ما از آن استفاده میبریم و واسه با خصوصیت‌های تاکتیکی تکنیکی خود دارای دوری پروازهای تیر و دوری مرگاوری خاص خود را دارا میباشد و وابسته از همین از هم دیگر فرق میکنند. درست است. من نیز به این فکر راضی هستم و میگذاریم به سوال دیگر. هنگام مشغولیت ها و در میدان تیرپرانی کدام قاعده های به خطر را باید رعایت کرد؟ پیش از همه در میدان‌های تیرپرانی باید طلبات‌های بی‌خطری که در یک خدمتچی حربی وابسته کرده شده است برای آن را داند و سنجش‌ها و سوال‌هایی که برای پیش از تیرپرانی با آنها پیشکش شده است از خود نمونده جواب داده و برای تیرپرانی در میدان جنگی اجازت گرفته و سپس به تیرپرانی راه داده می‌شود. درست است. و سوال نهم اینجا سوال آزادتر است. میخواستیم شما در وصف وطن مادر و تاجیکستان عزیز یکی از آنها شعر گفته باشید، یعنی که شعر قرائت کرده باشید. بله هر یک خدمتچی حربی باید برای وطن و ملت از شعرهای بین‌المللی زیاد از خود من میخوام که یکی از اون شعرهایی که در وصف وطن است قرائت نمایم. عجب دلکش بود آب و هوای تاجیکستانم، دل و جانم فدا بادا برای تاجیکستانم، نیک رویان را بطن جان و بسر عقلی رسا بخشد، چونین ملکی بزیب و خوشنمای تاجیکستانم. بله، در زمان صاحب استقلالی مملکت تمام شرایط در ساختارهای ساحه حربی مهیا کرده شده است، از جمله در دانشگاه و دانشکده‌های عالی حربی. من میدونم که شما هر وقت در وقت معین شده با دیداربینی پدر و مادر می روید. امروز که شما را پدر و مادرتان طریق تلویزیون بهارستان تماشا میکنند چی گفتنی هستید؟ من از فرصت مناسب استفاده برده به هر یک جوان مرد کشور عزیز خویش رساندن هستم و میخواهم به سمی آنها برسانم که هر یک جوان مرد این وطن باید با سر بلند آمده بس در صف قوای مسلح خدمت نموده قرض جوان مردی خود را بهر وطن عزیز خویش ادا نماید. از منبر از فرصت مناسب استفاده برده به پدر و مادر عزیز خویش منتداری و صمیمی خود را بیان میکنم که مرا چنین یک فرد وطن دوست و وطن پرور تربیت نمودند و در آینده بهر پدر و مادر و خویش و نزدیکان خود و بهر وطن عزیز خود از تحت دل خدمت نموده و بر هر یک جوانان از اینجا ندا کرده گفتن میخواهم که آمده در صف قوای مسلح خدمت نمایند و بهر یک پرچگی و باز هم شکوفا و گل شکوفان گشتن وطن عزیز خویش سهم خود را گذارم. سلامت باشید. ما نیز اطمینان داریم. شما در اولی صحبت گفتید که پس از ختم دانشکده میخوام که در صف قوای مسلح جمهوری تاجیکستان رفته خدمت کنم و همین گونه زینه به زینه فعالیت خود را برامونم. ما نیز به والدان شما اظهار تشکر میگوییم که چون یک فرزند را در روحیه وطن دوستی تربیت کرده استفاده است. البته شما در اولی راهید و در طی کردن این راه پرمسئولیت
پر افتخار و با شرف به شما کامیابی میخواهیم. سوال دهم چنین است که شما باید در عمل جابجا کردن قسم‌های اتومات را به ما نشان دهید و این سوال را ما با همه اشتراکچیان در یک جا میگذاریم. بینندگان عزیز، موضوع مخصوص برای اجرای این سوال آماده کرده شده است. در ادامه شما میتوانید که تماشا کنید. مرحمت خود را برای بیننده معرفی کنید. اولا السلام علیکم، من کورسانت سیدزاده خورشیدجان میباشم، کورسانت کورس سیومی فاکولته هواپیمایی حربی دانشکده حربی وزارت مدافع جمهوری تاجیکستان. آفرین خورشید جان. در آغاز برنامه میخواهیم که برای بیننده شما در وصف مادر تاجیکستان و وطن عزیز شعر قرائت کرده باشید. در وصف وطن هرچند شعر و معروضه و هر چیزی که ما خونیم کم است، ولی من همین رو گفتنیم که وطن وطن سرشتی من، بقا و سرنوشتی من، زمین و زردویشتی من، بهشتی من، بهشتی من. آفرین. میگذاریم به سوال جواب. فکر میکنم که جریان برگزاری برنامه اینتلکت به شما شناس است، پس توجه کنید. قواهای مسلح جمهوری تاجیکستان کی تأسیس یافته است؟ قواهای مسلح جمهوری تاجیکستان بعد از پاش خوردن اتحاد شوروی، وقتی که اتحاد شوروی پاش خورد، هر یک دولت صاحب استقلال خود گشت و استقلال به قواهای مسلح پایدار نمیماند و تاجیکستان عزیز ما 23 فوریه سال 1990 صاحب قوای مسلح خود گردید. بله درست است. ارتش ملی جمهوری تاجیکستان سال 1992 با ابتکار حکومت جمهوری تاجیکستان و سهم به واسطه اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان گنرال ارتش محترم امامعلی رحمان تشکیل کرده شد. سوال دوم، قشون‌های قوای مسلح جمهوری تاجیکستان را نام بر کنید. خیلی که به همه ما معلوم است قوای مسلح از یک چند نوع قشون عبارت می باشد. قوای مسلح جمهوری تاجیکستان از 3 نمود قشون تشکیل یافته است. قشون‌های زودعمل قوای مسلح جمهوری تاجیکستان، قواهای حربی هوایی و مدافع ضد هوایی که عین حال ما در آن تحصیل کرده ایستاده‌ایم و قشون‌های سرحدی قوای مسلح جمهوری تاجیکستان می باشند. در جای سوم باشد قشون‌های خشکگرد می باشد. یعنی 3 قشون رو قوای مسلح جمهوری تاجیکستان ما در بر دارد. سوال دیگر به شما پیشنهاد می شود رتبه‌های حربی را پای هم نام بر کنید. البته رتبه‌های حربی از یفریتر سر می شود. یفریتر، سرژانت خرد، سرژانت کلان، پراپورشیک خرد، پراپورشیک، لیتینانت خرد، لیتینانت، کاپیتان، مایور، подполковник، полковник، генерал майор، генерал лейтенант، генерал полковник و در آخر گنرال ارتش که همه ما میخواهیم که به این رتبه صاحب شویم. تشکر. ما نیز اطمینان داریم که شما با جسارت خود پای هم به این رتبه ها نایل میگردید. سوال دیگر به شما پیشنهاد می شود قسم های اساسی اتومات را نام بر کنید. قسم های اساسی اتومات کلاشنیکوف از 3 قسم اساسی و 11 مکانیزم عبارت می باشد. قسم های اتومات کلاشنیکوف این واسطه نشانگیری با قنداق، مگزین، تیردون یعنی به زبان تاجیکی ما از روی که به زبان روسی خونده ایم، شامپل، مکانیزم برگردنده، مکانیزم ضربه زننده، همین ها می باشند. خب قبول میکنیم و سوال دیگر رو به شما پیشنهاد میکنیم. اهمیت چرخبال جنگی و خصوصیت آن را فهمانید که ما این زمان در نزد آن قرار داریم. بله این سوال با من خیلی شناس است چون که من خودم در این ساحه کار و فعالیت کرده هستم، تحصیل کرده هستم. یعنی اهمیت چرخبال جنگی در قواهای مسلح این خیلی زیاد می باشد. اساساً چرخبال جنگی برای کشاندن و پرتافتن دسانت‌های هوایی، برای بردن مجروحان، اینچنین برای یاری قشون‌های خشکگرد و قشون‌های زودعمل در میدان جنگ، برای یاری آتشفشانی خیلی اهمیت کلان دارد. تشکر زیاد. خب سوال دیگر رو به شما پیشنهاد میکنیم. نشانگیری چیست و کدام حرکت ها رو در بر میگیرد؟ نشانگیری یعنی این چقدر همون نشانی گرفته ما در مسافه دورتر باشد برای نزدیکتر آوردن و با نشان خوبتر گرفتن آن یاری میرساند. نشانگیری در وابسته از خصلت‌های تاکتیکی تکنیکی یراق می باشد. مثلا در پیستولت مکاروف نشانگیری این
бо чашм ҳамин хедида истифода мебарем. дар масофаи чӣ қадар дур бошад аз ҳамон қадар яроқҳо аслиҳаҳои вобаста ба ҳамон масофа истифода мебарем, яъне бо милтиқи мергании Драгунов то 1500 метр бо 3 дараҷа пеш овардан ҳамин хел нишонгириҳоро иҷро менамоем. хуб, қабул мекунем. маълум гардид ки ҳар як яроқ аслиҳа вобаста ба хусусияти худ ба нишон мегирад. саволи дигар, ҳангоми машғулиятҳо дар майдони тирпаронӣ кадом қоидаҳои бехатарро бояд риоя кард? албатта беқоидаҳои бехатарӣ намешавад, чунки то мо қоидаҳои бехатариро аз худ накунем, мо ба майдони тирпаронӣ ҳатто ба тирпаронӣ роҳ дода намешавем. талаботҳои бехатарӣ ҳангоми тирпаронӣ инҳо мебошанд: нагардондани яроқ ба тарафон новобаста аз он ки дар яроқ тир ҷой карда шуда бошад ё ин ки на. албатта бе талаботҳои бехатарӣ намешавад, чунки мо то талаботҳои бехатариро надонем ба майдончаи тирпаронӣ ва ё ин ки ба тирпаронӣ роҳ дода намешавем. талаботҳои бехатарӣ ҳангоми тирпаронӣ ин нагардондани яроқ ба тарафон новобаста аз он ки тир дар он ҷой карда шуда бошад ё ин ки на, бе иҷозати сардори тирпаронӣ ба тирдонро ба яроқ ҷой кардан, бе иҷозати сардори машқҳо тир холӣ кардан аз яроқ, ҳаминҳо мебошанд. яъне бе иҷозати ҳамон ҳайати роҳбарикунанда набояд ягон кор худсарона роҳ диҳӣ. хуб, акнун мехостем фаҳмида бошем ки саволи минбаъда ҳамин гуна мешавад ки дар тӯли 3 сол чиро аз худ кардед дар донишгаҳ? чиро омӯхтед? дар тӯли ин 3 сол мо дар ин мактаби зиндагӣ, дар ин мактаби мардонавӣ бисёр чизҳоро аз худ намудем. дар тӯли 2 соли аввал мо дарсҳои умумиқушуниро хондем ва тӯли 1 соли дигар мебошад ки мо дар факултати ҳавопайомии ҳарбӣ ҳамчун муҳандис истифодабарандаи чархболи Ми-24 ки айни ҳол дар паси мо қарор дорад таҳсил карда истодаем ва сохт ва нозикҳои ин намуди чархболро аз худ мекунем. ташаккур. дар ҳамин ҷо дар ин мавзеъ бо шумо савол ҷавоб ба анҷом мерасад. чун иштирокчиёни дигар шумо саволи даҳумро бо ҳам дар як мавзеъ мегузаронед. ташаккур ки дар барнома иштирок кардед. марҳамат, худро маърифӣ кунед. ман курсанти курси 4 факултати умумиқушунӣ донишкадаи ҳарбӣ вазорати мудофиа мебошам. 4 сол шуд ки шумо таҳсил мекунед. чиро аз худ кардед? мо 4 сол шуд дар донишкадаи ҳарбӣ бисёр чизҳои ҳарбӣ, дар бораи ҳарбӣ, ҳамаи қушунҳо, қувваҳои мусаллаҳ, дар бораи қувваҳои мусаллаҳ ҳамаи чизро аз худ кардаем. офарин. акнун шумо хатмкунанда ҳастед. пас аз хатм идомаи фаъолият чӣ мешавад? идомаи фаъолият ман афсар оид ба корҳои сиёсӣ тарбиявӣ ихтисоси ман аст. ман мехоҳам идомаи корамро дар қисмҳои ҳарбии ҷумҳурии Тоҷикистон ба роҳ монам. яъне ки шумо соҳаи ҳарбиро мехоҳед ки дар идома боз ҳам давом диҳед. хуб, мо дар барномаи интеллект чанд савол аст ки ба шумо пешниҳод мекунем. шумо ба саволҳо посух мегардонед. таваҷҷӯҳ кунед. саволи якум: қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон кай таъсис ёфтааст? қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон 23 феврали соли 1993 таъсис ёфтааст. ва саволи дигар: қушунҳои қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистонро номбар кунед. дар қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон 3 навъи қушун ба роҳ мондааст ки қушунҳои ҳарбӣ ҳавоӣ ва зидди ҳавоӣ, қушунҳои зудамал, қушунҳои хушкигард мебошад. яъне 3 навъи қушун мавҷуд аст дар ҷумҳурии Тоҷикистон. саволи дигар: рутбаҳои ҳарбиро пайи ҳам номбар кунед. рутбаҳои ҳарбӣ афсарон сар мешаванд аз лейтенанти хурд, лейтенант, баъдан лейтенанти калон, капитан, майор, подполковник, полковник ва генералҳо шурӯъ мешаванд аз генерал майор, генерал полковник, генерал лейтенант ва генерали артиш. саволи дигар чунин аст: қисмҳои асосии автоматро номбар кунед. қисмҳои асосӣ аз 3 қисм мавҷуд мебошад ки ин ҳам мил, тирдон ва рамаи автомат мебошад. қисмҳои иловагӣ кадомҳоянд? ба қисмҳои иловагӣ ба қисмҳои иловагӣ механизмҳо яъне ҷудо мешаванд. ин сарпӯши қуттии мил, қулангдон бо қуланг ва тирдон бо сумба мебошад. қабул мекунем ва мегузарем ба саволи дигар.
нишонгирӣ чист ва кадом ҳаракатҳоро дар бар мегирад? Медонед? ман ба ин саволи шумо посух надорам. Боқӣ нест. Чанд саволи дигар дар барнома мавҷуд аст. таваҷҷӯҳ кунед, кӯшиш кунед ки ба ин саволҳо шумо ҷавоб гардонед. ҳангоми машғулиятҳо дар майдони тирпаронӣ кадом қоидаҳои бехатариро бояд риоя кард? яъне қоидаҳои бехатарӣ. ҳар як тирпаронӣ ба худаш мақсад талаботи бехатарӣ дорад, ки бояд мо дар тирпаронӣ таваҷҷӯҳ ба ҳамун роҳбарият кунем ва аз гуфтаи роҳбарият ягон қадам намонем ва фақат ҳамун нишони худамонро бояд нишон гирему ҳамун яроқе ки дар даст дорем ба тарафи одам накунем, ба тарафи ягон инсони дигар накунем. ин қадамҳои аввалӣ ҳастанд ки бояд ки шумо ё ин ки умуман дар ҳангоми тирпаронӣ риоя карда шавад. саволи дигар ба шумо пешниҳод мешавад. ба андешаатон ватан чӣ аст? ватан ин модар аст. ватан ин гавҳари ноёб аст. ватани мо бисёр аз таърихҳо ба мо муяссар мешавад, ки мо бисёр ин ватанамонро бо пайравии пешвои миллат ин ватанро обод карданд ва мо бояд мисли гавҳараки чашм мо ватанамонро ҳимоя кунем. ташаккур. дуруст қайд кардед. ватан ин зодгоҳи мову шумо аст. ватан гуфтед ки ин гавҳараки чашми мову шумо аст. ин ки ватанро мо бояд ба монанди гавҳараки чашммо нигоҳ дорем. аё тоҷикистони озоди ман, умеди дилу хотири шоди ман, чу фарзанди ту ҳозирем бар дифоъ, ба ҳифзи ту ҷонро намоем фидо. саломат бошед. ташаккур. ва саволи ниҳоӣ ҳамин гуна мешавад. шумо бояд дар амал автоматро ба қисмҳо ҷудо кунед ва бо тартиб ҷамъ кунед. албатта ин саволро шумо бо дигар иштирокчиён дар якҷоягӣ мегузаронед. бинандагони азиз, шумо идомаи барномаи интеллектро тариқи телевизиони Баҳористон тамошо карда истодед ва ин барнома ба рӯзи артиши миллӣ бахшида шудааст. бинандагони азиз, шумо идомаи барномаи интеллектро аз донишкадаи ҳарбии Вазорати Мудофиаи Ҷумҳурии Тоҷикистон тамошо карда истодед ва айни замон мо имкон дорем ки бо ду нафари дигар дар барнома сабқати дониш кунем. марҳамат, худро маърифӣ кунед. ман курсант Файзи Шозамон Шарифхон Ҳоҷ мебошам ва айни ҳол дар донишкадаи ҳарбӣ бо курсии чорум таҳсили худро давом дода истодам. шумо курсии чорум ҳастед. маҳз барои чӣ соҳаи ҳарбиро интихоб кардед? ман аз хурдсолӣ шавқу рағбати зиёд доштам ки ба ҳамин соҳаи ва ини мақсад ҳарбӣ доштам. яъне шумо аз хурдӣ шавқу ҳаваси зиёд доштед. хуб, пас савол-ҷавобро бо шумо оғоз мекунем дар барнома. таваҷҷӯҳ кунед. саволи якум. қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон кай таъсис ёфтааст? 23 феврали соли 1993 таъсис ёфтааст. 92. боварӣ доред? бале бале. хуб, ин хел бошад. мо низ бовар мекунем. ва саволи дигар. қушунҳои қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистонро номбар кунед. навъҳои қушун. навъҳои қушун ин дар ҷумҳурии Тоҷикистон се навъи қушун мебошад. ин қушунҳои хушкигар, қушунҳои зудамал ва қушунҳои ҳарбӣ ҳавоӣ ва зидди ҳавоӣ мебошад. шумо дар кадом қушун шомилед? мо дар қушунҳои хушкигар. саволи дигар. рутбаҳои ҳарбиро номбар кунед. рутбаҳои ҳарбӣ инҳоанд лейтенанти хурд, лейтенанти калон, капитан, майор, подполковник, полковник, генерал-майор, генерал-лейтенант, генерал-полковник ва генерал-артиш мебошад. ба андешаатон ҳамин артиш чӣ аст? ҳар як давлат бояд артиш дошта бошад. артиш ин як сулҳу суботи худашро бояд дар миллату давлат мақсад расонад, бояд бошад. яъне ки ба шумо гуфтанӣ ҳастед ки артиш ҳар як давлату миллат дорои артиш бошад ва хушбахтона мо низ дорои артиши миллӣ ҳастем. саволи дигар. қисмҳои асосии автоматро номбар кунед. автомат аз се қисм иборат аст. ин қутӣ бо милқутияш, механизмҳои нишонгирак, қисмҳои нишонгирак ва қундоқ мебошад. саволи дигар. нишонгирӣ чист ва кадом ҳаракатҳоро дар бар мегирад? нишонгирӣ ин самти ҳаракати тир нисбат ба ҳадаф мебошад.
باوری داره؟ بله بله. هنگام مشغولیت ها در میدان تیرپرانی کدام قاعده های بخطری را باید رعایت کرد؟ طلبات های بخطری رو این شخصان یا هیئت شخصی که ساخت سلاح و اصول های تیرپرانی و طلبات های بخطری گذراندن به تیرپرانی راه داده می شود. ما با باوری حاصل کردن در کار که در درون تیر در درون یراق چیزهای مقصد ریگ، قوم، لته و یگان چیز دیگه نباشد. باوری حاصل کردن در کار. همین است. بله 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 بله. خب قبول میکنیم تا کدام اندازه درست است در انجام برنامه نتیجه گیری کرده می شود. سوالی دیگر میخواستیم وابسته به مقدسات ملی شما شعر گفته باشید، یا اینکه در وصف مادر تاجیکستان یا اینکه وطن. برای وطن جان فدا میکنم، وطن هر چی گوید ادا میکنم. وطن جانی من هم جهانی من است، وطن باغی من هم بوستانی من است. تشکر، سلامت باشید. با شما اندکی در اینجا سوال جواب کردیم. اکنون سوال نهایی رو در عمل تطبیق میکنیم، چون دیگر اشتراکچیان شما یک جا به جابجا کردن اتومات کلاشنیکوف مشغول میشید. مرحمت خود رو معرفی کنید. من کورسانتی کورسی چهارمی فاکولته موقشونی دانشکده حربی طاهرزاده خل محمد میباشم. خل محمد، برای چی شما محض این دانشکده رو انتخاب کردید؟ چون که من از کودکی ذوق داشتم که در آینده افسر شده به خلق وطن خود خدمت کنم. آفرین. ادامه تحصیل کجا می شود یا اینکه فعالیت؟ فعالیتی من بعد از ختم دانشکده مذکور در قسم واحدهای نظامی جمهوری تاجیکستان دوام می‌یابد. ادای وظیفه میکنید. بله. تشکر، آفرین. 10 سوال به شما پیشنهاد می شود. توجه کنید. سوال یکم: قوه‌های مسلح جمهوری تاجیکستان کی تأسیس یافته است؟ قوه‌های مسلح جمهوری تاجیکستان اولین بار 23 فوریه سال 1993 از جانب سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان تأسیس یافته است. خشون‌های قوه‌های مسلح جمهوری تاجیکستان رو نام بر کنید. نمودهای خشون. در جمهوری تاجیکستان سه نوع خشون عمل میکنند. یکم خشون‌های زودامال جمهوری تاجیکستان، خشون‌های خشکیگرد جمهوری تاجیکستان، اینچنین خشون‌های حربی هوایی و مدافعت ضد هوایی جمهوری تاجیکستان. خب، سوال سوم: ارتش چی است؟ ارتش این یک پایه استواری مملکت به حساب رفته. چه خیلی که به ما شما معلوم است در امروزه مملکت‌های جهان یگان دولت نیست که به ارتش ارزی وجود داشته باشد. ارتش این حمایتگری مملکت، یعنی که حمایتگری دولت و سپر ملت با اعتماد وطن به حساب می‌رود. خب قبول میکنیم. سوال دیگر توجه کنید. رتبه‌های حربی رو پای هم نام بر کنید. رتبه‌های حربی به گروه‌ها جدا می‌شوند. گروه یکم سربازان، سرباز قطاری، افریتر، سرژانت خرد، سرژانت کلان، استارشیناها و اینچنین به گروه دوم پراپورشکان، پراپورشکی کلان، به گروه سوم افسران خردرتبه، لیتنانت خرد، لیتنانت کلان، کاپیتان، مایور. به افسران کلان رتبه باشد پادپولکونیک، پولکونیک. به افسران عالی رتبه گنرال مایور، گنرال لیتنانت و گنرال پولکونیک داخل می‌شود. بله داخل می‌شوند. خب، سوال دیگر رو به شما پیشنهاد میکنیم. قسم‌های اساسی اتومات رو نام بر کنید. اتومات از سه قسم اساسی عبارت از قوطی میل قوطی با قوطی میل، نشانگیرک و قنداق. خب باشد. قسم‌های ایلوگی؟ قسم‌های ایلوگی این سومبا میباشد. سومبا باز چی؟ و پنال، یعنی که آلات‌های تازه کننده اتومات. سوال دیگر رو به شما پیشنهاد میکنیم. نشانگیری چیست و کدام حرکت‌ها رو در بر میگیرد؟ نشانگیری این با مقصدی به هدف رسانیدن، یعنی که تیر، یعنی که به هدف معین رسانیدن این تیر می باشد و اینچنین هنگام نشانگیری اگر ما در دست یراق آتشفشان داشته باشیم سه حالت نشانگیری می باشد: راستا، یک پهلو و اینچنین خواب و طرزی با شکم، یعنی که هنگام خوابیدن پروندن. باشد، قبول میکنیم. سوال دیگر: هنگام مشغولیت‌ها در میدان تیرپرانی کدام قاعده‌های بخطری را باید رعایت کرد؟ سراول پیش از مشغولیت تیرپرانی آغاز کردن به سربازان در سه مرحله گذارانده می شود. مرحله یکم این از خود نمودن قاعده های بخطری هنگام تیرپرانی، دوم مرحله طرز عملی نشان دادن از جانب افسران به سربازان، یعنی طرز پروندن، و سوم مرحله باشد در عمل اجرا نمودن تیرپرانی، یعنی که هنگام تیرپرانی به طرفا گشتن و اینچنین به اجازه تیربری مشغول تیرپرانی کردن من است. قبول میکنیم. سوال دیگر رو به شما پیشنهاد میکنیم. در وصف تاجیکستان
مادر یا اینکه وطن عزیزمان شعر قرائت. تاجیکستان تاجیکستان میکنم شکری کم و بسیاری تو، میکنم شکرانه از آزرم و از آزاری تو. از تو من ثروت نمیخواهم، وطن هستی بس است، با خس و خارت برابر زندگی کردم بس است. خب در همینجا سوال جواب با شما به انجام میرسد، لیکن یک سوال دیگر خصوصیت عملی دارد. همراه با دیگر بچه ها شما автомат کلاشنیکوف رو جدا میکنید به قسم و باز پس جا به جا میکنید. اکنون میرویم به نزد دیگر اشتراکچیان. بینندگان عزیز، در برنامه امروزه یک سوال ما با جلب همه اشتراکچیان عملی صورت میگیرد. ما را پیگیر باشید.
بینندگان عزیز، برنامه جشن اینتلکت در دانشکده حربی وزارت مدافع جمهوری تاجیکستان به انجام رسید و نتیجه ها چنین هستند. باید یادآور شد که در برنامه امروزه 5 نفر کورسانتان صاحب ذوق و دانش عمیق داشته اشتراک کردند. اینها توحید رجبعلی زاده، کورسانت کورس 4 توانست که به همه سوال ها پاسخ درست گرداند. کورسانت دیگر که در برنامه اشتراک کرد خورشید سعیدزاده، این کورسانت کورس 3 می باشد، توانست که به 9 سوالی پیشنهاد شده پاسخ درست گرداند. نفر سوم محمود اسمانزاده کورسانت کورس 4 می باشد، توانست که با 9 جواب در برنامه خود را معرفی کند و اشتراکچی دیگر شاه زمان فیضوف می باشد. این کورسانت در کورس 4 می خواند، توانست که با 9 جواب خود را در برنامه معرفی کند و نهایت خال محمد طاهرزاده توانست که به همه سوال ها پاسخ درست گرداند. چنانه که شما مشاهده کردید بینندگان عزیز، در این برنامه 2 نفر توحید رجبعلی زاده و خال محمد طاهرزاده نسبتاً در صف پیش ایستادند و به سوال ها پاسخ درست گردانده غالب برنامه شدند. خیر بینندگان عزیز، این بود برنامه نوبتی اینتلکت از دانشکده حربی وزارت مدافع جمهوری تاجیکستان که بر روز ارتش ملی بخشیده شد.